اچون ٿا با ڪهڙا در ڀڃي ڇڏيون. ڪهڙا. السلام عليڪم ادا. وعليڪم السلام. ٻيو خير ابا ڀوتار بيٺو آ توهان جي لاء. ڀوتار پاڻ آيو آ. پاڻ آيو آ ڇا. چاچا هل. ها بابا اچو اچو. واه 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 ڀوتار ها ها هل. سائين چاچا گلو. بسم الله چاچا. بسم الله بسم الله. نوجوان ڇا حال آ. ڀوتار خوش سنگت خير آ بابا ڀوتار خوش آهيو سائين. دعائون دعائون بابا گل اليڪشن جو ماحول هلي پيو. ڏسين پيو هر ڪو ورڪ ڪري پيو هن دفعي منهنجا مخالف به وڌي ويا آهن. جي جي وڏي سو ان جي ڪري توهان ڏي اچڻو پيو. اچڻ جي ضرورت نه هئي ته مون کي خبر آهي توهان جا ووٽ معنيٰ منهنجا ووٽ آهن. پوء به منهنجو اخلاقي فرض آهي بس هن دفعي منهنجي پارت ٿي ووٽ مون کي ڪجانء. ڀوتار توهان گهٻرايو نه اسان هميشه توهان کي ڏنو آهي توهان جي سپورٽ ڪئي آهي ۽ انشاء الله ڪنداسين گهٻرايو نه حڪم آهي توهان جو. ها سائين چاچو صحيح چئي ٿو ڀوتار پاڙيسريان ڪم ڪرين نه ڪرين اڳلي سال به اسان سڄي ڳوٺ ٻالن ٻچن سميت توکي ووٽ ڏناسين باقي تون ڪم اسان جو منڍو به نه ڪيو ڪاڏي منهن ڪارو ڪيون هاڻي ٻئي کي ته ووٽ ناهي ڏيڻو نه. بابا هن سال توهان جا ڪم ٿيندا. سڀن جا ڪم ٿيندا هن سال اهو مان پڪو عهد ڪري نڪتو آهيان ته هن سال مون کي کٽرايو توهان جا سڀ مسئلا مان حل ڪندم، بجلي، گيس، روڊ، اسڪول، مٺو پاڻي جيڪو به سسٽم آ توهان سائين جو. اڳي به ائين تون چيو هيو پوء به اسان بس هيٺ ڪنڌ ڪري توکي ڏنوسين هاڻي به اسان توکي ئي ووٽ ڏينداسين پوء هاڻي تنهنجو فرض آ ڪم ڪرين يا نه ڪرين. ڀوتار مولا توهان کي آباد ڪندو مڙئي هن چڪر اسان جي پارت باقي ڳوٺ وارا ٿڪا هوندا آهن چوندا آهن هيڏي وڏيري کي ڏيندو آهيان. هيڏي سائين سڄو ڳوٺ بيستو ڪندو آهي انهي وڏيري ۾ توهان ڏٺو ڇا آهي. ڳوٺ جا وڏڙا ۽ عزت آهي اسان جي. بابا هن دفعي توهان جا سڀ مسئلا حل ٿيندا منهنجو هي توهان سان واعدو آهي. بس. شابس آ بابا هن کي هن جي ڳوٺ وارن کي شابس آ لک افرين آ. هاڻي به ڏيندا اسان کي ووٽ توهان جي عزت آ سائين. وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني. مدد ته ڪري جو. نه مسئلو ئي ناهي ڇو ڀوتار لائق آ بابا. وڻ به توهان کي هڻا ڏينداسين وڻ ٽاريون. سائين سڀ ڪجهه ائين ٻول ته ڏيندا هو ڪندا ته ڪجهه نه آهيو. ادا گهٻرائي نه ان چڪر ڪري چاچا سائين جو قسم آ هي ڳوٺ وارا تپيا هيٺ آهن پوء به ڏينداسين. هين ڪري پيو هين ڪري پيو. الله مالڪ ڏسون سائين هن چڪر من غيرت ڪرين. 15 ڏينهن کان پوء. هي گهر آ نه چاچي گل جو. مان پاڻ ٿو کڙڪايانس. وري ڪير آ. وري ڪير آ بابا. بوليون. ڪير آ. السلام عليڪم چاچا گل. اڙي ڀوتار. بسم الله. بسم الله وڏا ڇا حال آ. اوئي پهرين ٿو ته پئي. بسم الله. نه ڪر گناهگار نه ڪر. گناهگار نه ڪر ڀوتار تون اسان جي پهرين پئي ٿو. بچاء وا بچاء منهنجا بچاء منهنجا بچاء. ڀاڪر به پائي ٿو واه واه. بابا توهان جي عزت آ توهان جي عزت آ ڀوتار ڀلو ماڻهو اٿو. گل هاڻي ڳالهه ٻڌ. جي جي جي. اليڪشن ۾ بچا آهن 15 ڏينهن. ها بابا. منهنجي ورڪ تيز هلي ٿي. صحيح صحيح. مخالف منهنجا وڌي ويا آهن هن دفعي مون کي اليڪشن سمجهه ۾ نٿي اچي. ٺيڪ آ ٺيڪ آ. هاڻي مان وري به توهان ڏي هي پيرين پوان ٿو. هيڏي وڏيرا. جڏهن چيو سي تون چئه. خدا جي قسم آ. توهان سان محبت آ. ها. محبت آ ڀوتار. پيار آ بابا. ها ڙي ها جڏهن چيو سي بابا تون جو ووٽ آ نه. بس وڏي مهرباني وڏي مهرباني. نه پئو بابا پهرين نه پئو. ٻڌو توهان کي رڪشا کپين ڪار کپي ويگن سوزڪي جيڪا کپيو ووٽ جي لاء پنهنجا ٻار ٻچا ڪڍي پولنگ تي ووٽ مون کي ڏجو جيڪا سهولت چوندو توهان کي ملدي بس. جيڪڏهن اهي ڪم ڪرن ها ته پهرين ئي نه پين. سائين جو هاڻي ڏس ڪيئن پهرين ٿا پين. ڏينداسين بابا ڏينداسين. ها بابا پهرين پئي ٿو هاڻي ڳالهه ختم آ نه. پين ڪم ڪرن نه ٿا ڇڙو پيرن تي ڪريا پيا آهن. اليڪشن ۾ هڪڙو ڏينهن. هي گهر اٿس نه ڙي. کڙڪاء کڙڪاء. اڙي ڪهڙو ڀيستو آ در اڙي در ڀڳوئي وو ڀيستا. السلام عليڪم. ڀوتار بسم الله ابا ابا اڙي مٿي اٿ ڀوتار. ڀوتار ڇو ڇو ڀوتار ائين نه ڪر. ابا گل توکي خبر آ اليڪشن جو اڄ آخري ڏينهن آ ڪلاڪ کان پوء ورڪ بند آ سڀاڻي ووٽنگ آ مان هي پيري پوان هيڏي ڏس هيڏي ڏس هيڏي مٿي ٿي ڀوتار هي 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 مان پيري پوان ٿو هي پيري پوان ڀوتار تون مٿي ٿي ابا اسان جو ابو آ تون وڏو آ ڀوتار تون دل جاء ڪر اسان ٻال به سنڀرايا آهن اصل سڄا جيڪي ڳوٺ جا ڀاتي هيون ٻالن سڌا توکي ووٽ بس ڏيندا مولا خوش ڪندو منهنجا مخالف وڌي ويا آهن مون کي هي اليڪشن سمجهه ۾ نٿي اچي. بس سڀاڻي ننڍا وڏا ٻار ٻچا ڪڍو جيئن توهان چوندو مان ائين ڪندم. ووٽ مان کي ڏجو. ووٽ مان کي ڏجو. هي ووٽ مان کي ڏجو. ووٽ مان کي ڏجو. ڏنو سي ڏنو سي. هلو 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 منهنجا توهان وڏا آهو. هلو پار تنهنجا هي گل هي هي گل هي ووٽ مان کي ڏجو. ووٽ تنهنجو آ وڏيرا ڀوتار ووٽ تنهنجو آ بس سڌا مهرباني مهرباني تنهنجو ووٽ آ. ها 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 ڪري هي ڏي ته وڏيري کان وڌيڪ تون ڇا ته ڇتو ٿي ويو آهين. محبت ڏسي هر پيرن تي ڪريا پيا. سائين ڏسدا ته اهو نتيجو هاڻي پهرين ڪرني ته جنهن مهل اهو کٽي ويو نه هي هٿ به نه ڏيندو. تون هل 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 هاڻي هل ڪم ڪندو هل تون هل ڪم ڪندو. هاڻي ته ڪريا پيا آهن پيرن تي ڪريا پيا آهن اهي سڃاڻيندا ئي به نه. نه نه ائين نه ٿيندو هن چڪر ڪم ڪندو وڏيرو. ڏسجانء ڀلا تون. بابا واعدو ڪيو وئي وڏيري. اليڪشن کٽڻ کان پو. کٽيو ڀوتار بدنو خان کٽي ويو. ڀوتار بدنو خان کٽي ويو. بدنو خان کٽي ويو. مبارڪ منهنجي بابي کي ڀوتار سائين کي لک لک مبارڪ. وڏي خوشي ٿي الله سائين توهان کي ڪامياب ڪري. اسان جون دعائون اسان پنهنجي جدوجهد سان توهان کي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير هو؟ ڀوتار کي ڀا مبارڪ ڏيندا ته کٽي ويو مبارڪ هجيو. ها بيهو بيهو ڀوتار ته کٽيو آ پر توهان ڀوتار سان هن مهل ملندو؟ سائين تون ڀوتار کي چئو رئيس گلڻ خان آيو ٿي. ها ها بيهو رئيس گلڻ خان ڀوتار جي ميٽنگ هلي ٿي هتي بيهو هڪڙو منٽ. اڙي ڀوتار عزت ڪندو آ چاچي گلو جي تون چئه ٿو چاچو گلڻ بيٺو ٿي. مان توهان کي ڇا چيو ڀوتار جي اندر ميٽنگ آ هڪڙو منٽ هتي بيهو. ها بابا اليڪشن ۾ ٽي چڪر اسان جي پيرن تي ڪري پيو. ها ڙي ها به ڪڍو هيس نه. هڪڙو منٽ صبر ڪيو نه. ها بيٺو. توهان کي مان ڇا چيو ڀوتار جي اندر ميٽنگ آ صبر ڪري بيهو. حاضر سائين حاضر حاضر. ٺيڪ آ ٻڌاء سائين. ٻڌايانس ٿو. ها هتي بيٺا هجو. ها بس بس چاچا هي ڀوتار جو چمچو ايڏو هو کنڊو ٿي ويو ته ڀوتار الائي ڇا هوندو. ٿيندا آهن چمچا اهي ائين معتبري ڪندا آهن هسڪاري وڏيرو ڀلو ماڻهو آ هلونس ٿا. تنهن مهل اهو به پهرين پئي پيو ڀوتار ڪريو پيو هاڻي تارا ڳاڙها ڪري پيو. ها هي وري چمچو هتي جيڪو آ سو اهو نه نه ڀوتار نڪرو چئونس ته موچڙا کارايان. الله ڪري ڪو ڀوتار به مان هن کي موچڙا کارايان ڇو چاچا اچي ٿو. بابا بسم الله سائين بسم الله. بسم الله. بابا معاف ڪيو حال في الحال خيرات ڏيڻ جو ٽائيم ناهي حال في الحال وڃان ٿو دوستن دعوت ڪئي آ اوڏي. سائين مان گلڻ خان سائين رئيس سائين ڪهڙو آيا آهيو سائين؟ ڪهڙو گلڻ بابا توهان ڪهڙو سائين؟ سائين مان چاچو گلو جو ڀائٽو آهيان نه هاڻي سڃاڻي نه ٿو. مائونٽن ۾ آيا آهيو ٽي چڪر پيرن تي ڪري پيا آهيو سائين. هنن ووٽ ڪيا ڇا اسان کي؟ نه سائين مان کي ته ياد ئي ناهي. اڙي ٻالن سوڌا ووٽ ڪيا ته توکي. گهٽ ڳالهاء ٿورو مزي سان ڳالهاء. هٿ هيٺ ڪري ڳالهاء ٿورو عقل سان وڏي ننڍي سان ڳالهائڻ جي تميز نه اٿو؟ اڙي ڀوتار هيٺ ڪر. بسڙي ايڊيٽ ڳالهائڻ اچيو ٿو؟ مان سائين اسان ائين بيٺا آهيون توهان آيا آهيو. اڙي تون منهنجو مخالف هئين اليڪشن ۾ اليڪشن ۾ تون هنن سان بيٺي. وقت وقت جي ڳالهه آ. ڪڏهن توهان توهان جي ٻن ووٽن تي مان کٽيو آ. سائين سائين ياد ڪر پيرن تي ڪريو پئين اسان جي تي. نه نه پيرن تي ڪريو پئين. هلو ڪڍو بنگلي مان ڪڍو. هلو کائو کٽيو ابا توکي چيم ٻيلي چيومانء هي ڪتي جا پڇ آهن 12 مهينا نڙي ۾ به جوڙي جاوڙا. تون دا حق تي هئين ادا تون حق تي هئين واقعي ويو هليو بد ٿي نه. ويو هليو هاڻي ته ڳوٺ وارن نه ڪهڙو منهن کڻي اتي تون بيهين تي. هڪ هڪ جي پيرين پيا تي در در تي ويا ته ڀوتار واعدو ڪيو آهي هر شيء توهان کي ڏيندو ڀوتار آ ته ڇو جو خيرات گهرون پيا اسان. آڪڙيو ڪيئن وڃي پيو تنهن مهل پيرن تي ڪريو پيو هو. تون حق تي هئين ٿا تون مون کي جهليو هيو پر مان چوان ٿو هي پيرين تي ڪري ٿو هي ته اسان جي لاء منهن ڪارو اسان جو آهي نه سائين هر وقت جهڙي تازي ڪن ٿا در تي اچن ٿا بس ڀوتار آيو وري به پيٽجي پئون ٿا. ويو هيلي باقي ٺهي ويو. وري هاڻي سائين 5 سال هن جي ڪاڻ ڪڍون وري اليڪشن اچي هاڻي اليڪشن آئي نه چاچا جو جهلي تنهنجي حياتي هوندي جيئن در تي آيو نه هيئن تئو مليندومانس. بس ائين ڪنداسين. مارا کا پين ڏک سک ٻالن سڌا رچڪا ڪرائي وڃي ووٽ ڏنا ته سڃاڻي نه ٿو کٽيو ٿائين. اچ ته.